اوئے ہوئے ہوئے، تو کی ہے؟ یہ کون ڈاکٹر ہے؟ فرش پی رہیا ہے۔ یہ اسی بارڈر سوہا۔ تے نال اے جیہڑا وچ درمیان والی جگہ ہے، کالی ہے۔ دنیا نے دو مشکل کم ہن، کیہڑے کیہڑے لا؟ جناب۔ ٹھیک ٹھاک۔ کیسے جائی رہے روزے؟ اچھے جائی رہے۔ ارے تکو نہیں، شرمانے کیاں ہو؟ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ امید ہے سارے ٹھیک ہوسو۔ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسواری ٹی وی آفیشل۔ تے کس کنے ویور، اس ٹائم اساں موجود ہیں جی اپنے گھر ہی۔ تو ماشاءاللہ جیہڑا ویدر ہے، کس کنے سورج چاچو صحیح چمکن لگے۔ تھوڑا تھوڑا اس نے پچھے جھڑ ہے، پر سورج چاچو چمکن لگے۔ سو باقی ماشاءاللہ جناب، تے کس کنے اج نا جیہڑا موسم ہے کافی زیادہ پیارا ہے۔ صبح صبح نا ٹائم ہے اور تھوڑی بہت ہی ٹھنڈ بھی ہے، تے کس کنے جیکٹاں وغیرہ لگی ہیں۔ سو باقی پچھلا ولاگ تساں تکیا ہوسی ہے کہ کمے آلا، ٹھیک ہے۔ تو اج مستری وغیرہ بھی آئے ہوئے، تے انہاں کم شم شروع کیتے ہوئے۔ تے باقی جناب اس ٹائم تے اساں چھتے موجود ہاں اور اوئے ہوئے ہوئے، پار تکو، او بھائی ہور لگے نے کمے پر۔ اے تے کہ کتنا خطرناک کم کری نے، اے تے کہ تھلے سیڑھی بھی کسے بندے نہیں پوڑی ہوئی۔ یہ بڑا خطرناک جگہ ہے۔ میں او گرل اپ سائیڈ ڈھلی نا، تے سیڑھی پر اچھنے پے، تے کہ کتنا خطرناک ہے۔ ایک رنگ وغیرہ کری رہے ہیں، ٹھیک ہے۔ سو باقی اللہ تعالیٰ جناب سارے کی اپنے حفظ و امان چ رکھن۔ تے باقی جیہڑے بھین بھرا چینل پر نویں آئے ہو، چینل کی سبسکرائب کری کنو، تے شروع کرنے آں اج نا ولاگ۔ سو باقی جناب صبح صبح نا ٹائم ہے، ٹھیک ہے، اور جیہڑی عوام ہے، او اپنے کم کاج لگی ہے۔ ادھر میں تساں دسیا نا بھائی، تے کس نے سیڑھی پر لگے نے کم، ٹھیک ہے۔ سو اس تو علاوہ اگر تساں ادھر تکو، ادھر بھی جناب تے کس نے کم کاج لگے ہیں۔ سو رمضان ہے، رمضان وچ جیہڑا نا دیہاڑ لانا ایک بہت زیادہ مشکل کم ہے۔ سو باقی تکنے آں اساں جیہڑا اج نا دن ہے، اے کیہہ گزرسی ہے اور اساں اج کیا کچھ کرنا۔ سو باقی جلنا میں نا چھتا پر بن اور تکنے تھلے کیا کچھ معاملات ہیں۔ ہاں جی، بالکل تکی سکنے ہو جی، جیہڑے ایریا تساں تکن لگے نے پھٹیا ہوا ہے، تھوڑا ڈیمیج ہویا سی، ٹھیک ہے۔ سو باقی، اوئے ہوئے ہوئے، تو کی ہے؟ اسے سیمنٹ مارنی چاہنے نیرو، اس نے جیہڑا سیمنٹ چلسے نا، پھر چمٹی جانا ہے۔ تکی سکنے ہو جی، مسالہ وغیرہ مکس۔ ہاں جی، بالکل تکی سکنے ہو جی، کم کاج بالکل جاری ہے۔ تو باقی اساں جلنا چکسواری بازار، بوٹ شوٹ چینج کرنے ہیں کہ کس نی حالت خراب ہوئی گئی ہے۔ ٹھیک ہے۔ تے انہاں نے بینکاں جانا پیسی، تے بینکاں لے رہا ہوا، ترپڑ ماری باہر کڈی پھر بینک اساں خراب کرنے سے۔ باقی جلنے آں چکسواری بازار والے پاسے، پھر تساں ملنے آں۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے ہو، موٹر سائیکل وغیرہ اساں اگے ایڈوانس باہر کھلتے ہوئے، ٹھیک ہے۔ راتی جناب سین کچھ ایسی ہے، تساں پچھلے ولاگ شاید تکیا ہوا، میں جیہڑی اینڈنگ سی ولاگ نی میں راتی کیتی سی۔ ایک دوست کال کیتی ہے نا، اچھو جلنے کہ پھرنے ٹرنے۔ میں موٹر سائیکل اندر کون سی باڑیا، تے میں اتھے باہر ہی کھلایا سی، ٹھیک ہے۔ سو پھر جناب گئے آں اتھوں پیدل ٹرنے ٹرنے، او بننے دیاں چکر شکر ماری تے آئے آں پیدل، تھوڑی چل ماحول کیتا، ٹھیک ہے۔ سو مجھے تو یقین کرو، میں گھر لا گیا، موٹر سائیکل میں اندر کھڑنے نی یاد ہی کونی رہی ہے، باہر ہی کھلتا رہیا۔ جیہڑی چابی سی ہے، او بھی جناب تکی سکنے اس نے وچ ہی لگی سی ہے، تے کی ہے۔ تے باقی جناب اے ہے کہ اتھے چوری شوری نا اتنا زیادہ خطرہ کوئی ہونی ہے۔ تے رات اتھے گزری گیا، چابی شابی وچ لگی رہی، چابی بھی کسے نہیں کڈی۔ تے کہ سو باقی میں نا جلنے آں، لیٹ ہونے نال چکسواری بازار تے جلدی پھر تساں ملاقات کرنے آں۔ ہاں جی جناب، بالکل تکنے ہوسو کہ جے سامان وغیرہ گھننا سی بازاروں، او گھنی آندا ہوئے، ٹھیک ہے، تے کس طرح تے کلر وغیرہ، گلوز وغیرہ، ٹھیک ہے۔ سو باقی میں نا جلنے آں اندر، تکنے آں اگے کیا کچھ معاملات ہیں، کیا کچھ ہے، کیہڑا کم کاج او کری رہے، ٹھیک ہے۔ میں چابی کڈی کنے راتی میں پھر اتھے بھلی جاں۔ جناب چابی شابی کڈی گھندی ہے، تے جلنے آں باقی اندر، پھر تساں ملنے آں۔ ہاں جی جناب، جناب دنیا نے دو مشکل کم ہن، کیہڑے کیہڑے لا؟ ایک تو تساں لے جاؤ اپنے گھر آلیاں نال شاپنگ اپر، خاص کر تے لیڈیز نال، نہ انہاں نی شاپنگ مکے تے نہ تساں جان چھٹے تے یا جیلے کوئی گھر مستری مزدور لگے ہون۔ یقین کرو، کیہڑی ایک چیز مکنی ہے، کیہڑی دوئی مکنی ہے، کیہڑی تری مکنی ہے۔ تو ہن آیا تھوڑا، چیزاں اگے آندیاں بازاروں، تساں تکیا ہوسی ہے، تو مائنڈ تھوڑا چینج ہویا ہوا، تھوڑی چینجنگ کرساں، پھر جانا پیسی ہے بازار چکسواری، پھر ہور چیزاں گھنیاں، تے او گھننے آں تے پھر مڑی اچھنے آں واپس گھر۔ ہاں جی جناب، بالکل تکنے ہوسو جی، چیزاں وغیرہ اساں گھنیاں سن چکسواری بازار تو، او گھنیاں واپس جائی رہے ہیں جی ادھر، سوری، کار والے پاسے۔ یقین کرو، پھری پھری دماغ ہی پھری گیا۔ تو باقی جناب، کافی دوستاں نے کہ سب موٹر سائیکل پر موبائل نہ استعمال کریا کرو۔ اساں ہن سمجھی گئے کہ موٹر سائیکل پر یوز ٹو ہوئی گئے، اساں کی ہن کوئی نہیں آنا، بھاویں اساں اک ہتھے نال موٹر سائیکل چلانا، بھاویں دوئے ہتھ چھوڑی چلانا۔ ویسے دوئے ہتھ نہ چھوڑنے کہ دو ہتھ چھوڑنا نا، پھر اساں اللہ تعالیٰ کو لے جانے آں۔ تو اساں اک ٹائم تے کسے موٹر سائیکل چلائی گھننے آں، ایسی کوئی گل نہیں۔ سو ایہہ جگہ ہووے نا، خطرناک ہوئی جانی، منجھاں جیہڑیاں، پھر اتھا موٹر سائیکل دوبارہ چلانا پے، تے ویسے کوئی زیادہ پتہ کوئی نہیں لگنا۔ تو باقی جلنے آں واپس گھر، پھر بات کرنے آں۔ ہاں جی جناب، بالکل، تکی سکنے دھپ وغیرہ او تیز ہوئی گئی ہے، ہن ذرا ہلکی ہلکی نا گرمی لگن لگی ہے۔ سو ساڑے نال موجود ہیں جی انیس بھائی، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک۔ کیسے جائی رہے روزے؟ اچھے جائی رہے۔ ارے تکو جی، شرمانے کیاں ہو؟ اچھے جائی رہے؟ واہ جی واہ۔ کیا نا گرمی ہے ہن؟ گرمی ہلکی ہلکی ہے۔ برداشت ہوئی جانی ہے؟ جی۔ فیر صحیح ہے، فیر صحیح ہے۔ فیر پروں جی ریت جناب تھوڑی گھٹی گئی سی، کچھ راتی سے پتہ ہے چکی کھڑی سی۔ تے کچھ جناب بچی گئی سی، فیر اساں ہن بلے بلے نال چکن لگے۔ رضوان صاحب، تساں کی ہتھ بنی تے کھلتے ہو؟ بس ٹیلے نال لکے پتھ رکھی تے۔ سیدھا تے کڑیاں کھلنیاں ہونیاں۔ کڑی ہو؟ ہے تے کون جی؟ مڑے بھی ایاں کھلنے ہونے نا۔ مڑے دو ہتھ رکھنے، تساں اک ہتھ رکھیا کڑیاں۔ رکھنے ہونے مڑے۔ مڑے رکھنے ہونے، فیر صحیح ہے۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے ہو۔ فرش پئی رہیا وے۔ اے ہوسی ہے بارڈر سوہا۔ تے نال اے جیہڑا وچ درمیان والی جگہ ہے، کالی ہے۔ چیک کرو۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے ہو جیہڑا کم اساں نا جاری ہے۔ انیس صاحب لگے ہیں، نال اساں وی ہیلپ دینے کری رہے ہیں۔ انیس صاحب میں نا او چھکن بہتر ہے، کھوتی بدھی ہے، اس حساب لدنے آ تے جلنے کہنے ہو۔ میں آخنا ہے کہ ادھر بھی ہے نا، اس کو بھی۔ دو دو، واقعی دو دو کھوتیاں میں نا بدھیاں۔ پتہ نہیں ہے کس نیاں، نہیں پتہ۔ میں نے یہ کیوں جلنے ہیں، یہ گل ہے۔ صحیح ہے نا، ایک تسی کہنی جائے ہو، ایک اسی۔ ہاں، سوکھا طریقہ نہیں ہے چھکے نال میرے کے۔ چلو خیر ہے، پرو محنت نا پھل مٹھا ہونا، یہ گل ہے۔ یہ گل تے ہے۔ صبر نا پھل مٹھا ہونا، صبر نا پھل مٹھا ہونا۔ محنت نا پتہ نہیں کیڑا ہونا، چلو۔ اوئے، محنت ایسی گرم پھل کوئی ہور تروڑ کے کہنی جاوے۔ چلو محنت، می نہیں پتہ محنت نا پھل مٹھا ہونا یا کھٹا ہونا، کیڑا ہونا۔ محنت نا کیڑا پھل ہونا، می کسے ضرور دسنا ہے کمنٹ وچ۔ صحیح۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے اس ٹائم اساں گئے جی کالونی چوک چکسواری۔ سو اتھوں اساں رمضان سستا بازار لگے آ۔ ایک گل میں تساں دسیا سی پہلے روزے، اتھے تک سستیاں چیزاں کوئی نہیں سن۔ ایسی شاید تساں کی منافع تھوڑا جہا ہوئی جانا۔ تساں جیہڑی بچت ہے نا، او بازار چ تے ہوئی جانی ہے، ٹھیک ہے۔ سو باقی میں نا سبزی وغیرہ گھندی ہے تے چلنے آں واپس گھر۔ اساں چھوڑنا سی انس بھائی کی چکسواری بازار، یہ گل ہے۔ جی۔ تھکی تے نہ ہو گئے؟ نہ۔ کیا بانی گرمی؟ گرمی ہن آخنی ہے کہ بس دن پہ دن موسم چینج ہوندا ہے۔ جیکٹ لئی چھوڑو نا۔ جی۔ گرمی نہیں، جیکٹ لئی چھوڑو۔ اے لو جی۔ ہن مطلب ہن آخو کہ گرمی ہے تے بندے منسن وی، یہ گل ہے۔ بالکل۔ جیکٹ لگی ہونا گرمی ہے تے۔ باقی یہ گل ہے۔ تے باقی چلنے آں واپس، چکسواری بازار لانے آں، پھر اس گھر۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے ہو کہ جیہڑا فرش وغیرہ سی، او پئی گیا تے ادھر تکی کنو اور ادھر تکی کنو فرش وغیرہ پئی گیا۔ سو باقی مستری وی جیہڑے سن، او گئے جناب چھٹی کری تے اپنے اپنے گھر۔ سو اساں نی ہن سمجھی میں چھٹی ہوئی گئی ہے۔ تے اس ٹائم ڈاڈھی جی قسم نیندر آئی ہے، ٹھیک ہے۔ سو اساں ہن گھوڑے بیچی نہ تے سئی رہساں، سینے آں، پھر جیہڑا جاگساں، پتہ نہیں کیہڑے ویلے پھر تساں نال ملاقات کرساں۔ ہاں جی جناب، تکنے سو کہ اگے تے نہیرا وی گیا سی، نہیرا پینے آلا سی، ٹھیک ہے۔ سو ہن صبح سویر ہوئی گئی ہے۔ سو سین کچھ ایہہ سی، میں سی بایا سی، میں گھوڑے بیچی تے سین لگا۔ تے سین کچھ ایہہ، میں جناب ستا جلے تے افطاری ٹائم گھر آلے کوئی زوریں جگایا وے، نسا اٹھنا نہ، بھری پانی جگہ ڈولیا سیدھا ماڑے پر ہے، اٹھ مڑیا افطاری کر۔ اوہلے میں زوریں اٹھیا، میں نیندر اتنی زیادہ آئی سی، شدید قسم نی، کہ اوہلے ولاگ بنانے نی ہوش نہیں رہی۔ میں ہن صبح ہوئی گئی، چلو پچھلے ولاگ اینڈ کرنے آں۔ تے امید کرنا تساں پچھلا ولاگ جیہڑا، سوری، پچھلا نہیں، جے تساں تکن لگے ہو، اے ولاگ تساں کی پسند آیا ہوسی ہے۔ تو اس ٹائم پتہ نہیں میں کیہڑیاں کیہڑیاں بونگیاں ماری رہیا، اگنور کریا۔ تو امید کرنا تساں کی جیہڑا ولاگ ہے پسند آیا ہوسی، تساں ملساں کل ایک نویں دن، ایک نویں ولاگ نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔